کارکنکان سرزمین ترکو مل قسم تعلق لکھا سعید الرحمن ساغتو سر نواز خان مامو یادن شیرو مرسیا کلامو عبید اللہ چھے اجاز احمدو خصوصی فرمائشا آواز گلستان بلبل چترال قاضی احتشام الحق و شری نوازا ساحل اسٹوڈیو بنیاد سے سماتن تے نظر کرو سیا حیا دنیا ہوئی کی ویران عظیم انسان حنون بغائی عظیم انسان حنون بغائی حیا دنیا ہوئی کی ویران عظیم انسان حنون بغائی ویا دنیا اس پتے نے زیدان ہنوں بغائی ویا دنیا اس پتے نے کوری زیدان ہنوں بغائی کلران ہاری بنیادیں تو جدائی و غمانوں زیران ہاری بنیاد تو جدائی و غمانون صف و تن یاد سکے کوری حیران ہنوں بغائی صف و تن یاد سکے کوری حیران ہنور بغائی کیا وقت کی پوشاؤں تھا تو مخابوں تائی مسکان کیا وقت کی پوشاؤں تھا تو مخابوں ہم سنوں سیتن بہچان انسان ہنون بغائی ہم سنوں سیتن بہچان انسان ہنون بغائی ہنی اچانک سبیرے کس گمان نوشوئی ہنی اچانک سبیرے کس گمان نوشوئی حیران کری سے ساپ رویان ہنون بغائی حیران کری سے ساپ رویان ہنون بغائی سے کیا خیال کیا گمانا تن درود رہی بیتی سے کیا خیال کیا گمانا تن درود رہی بیتی دوری دنوں دوری کا پات سے رہا تن ہنون بغائی دوری دنوں دوری کا پات سے رہا تن ہنون بغائی سغت و خور و کیا چارہ ہنون دعا تو بچن کوم اللہ جنات تو تے دیار مخوش انسان ہنون بغائی اللہ جنات تو تے دیار مخوش انسان ہنون بغائی
هيا دنيا هوي بيران عظيم انسان هنم بغاي هيا دنيا هوي بيران عظيم انسان هنم بغاي ويا دنيو اسپتنه گوری زیدان هنم بغاي Please subscribe to my channel Chitral07 and press bell icon for more new updates.